ئىتالىيەلىك ژۇرنالىست، خەلقئارا ئائىلە خەۋەرلىرى ژۇرنىلىنىڭ باش مۇھەررىرى، زىمىستان ژۇرنىلىنىڭ مەسئۇلى ماركو رېسپېنتى 15-مارت ماقالە ئېلان قىلىپ، خىتاينىڭ ناتسىستلار گېرمانىيەسىگە ئوخشاش ئىرقىي قىرغىنچىلىق قىلغۇچى ئىكەنلىكىنى ئىلگىرى سۈرگەن. ماركو رېسپېنتى ماقالىسىدە ئامېرىكىدىكى نيۇ لاينس ئىستراتېگىيە ۋە سىياسەت ئىنستىتۇتىنىڭ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى خىتاينىڭ 1948-يىلدىكى ئىرقىي قىرغىنچىلىق ئەھدىنامىسىگە خىلاپلىق قىلىشىنى تەكشۈرۈش ماۋزۇلۇق دوكلاتىنى ئانالىز قىلغان. ماركو رېسپېنتىنىڭ تەكىتلىشىچە، زىمىستان ژۇرنىلى تارقىلىشقا باشلىغان 2018-يىلدىن بۇيان، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمانلارغا يۈرگۈزگەن ئىرقىي قىرغىنچىلىقىغا ئائىت دەلىللەرنى توپلاشتا ئىنتايىن ئېھتىياتچان بولۇپ كەلگەنلىكىنى، چۈنكى ئىرقىي قىرغىنچىلىقنىڭ ئۇنداق يېنىك ئىشلىتىلىدىغان سۆز ئەمەسلىكىنى بىلدۈرگەن. ماركو رېسپېنتى ماقالىسىنىڭ ئاخىرىدا، خىتاينىڭ ھەرىكىتىنىڭ بارلىق قانۇنىي ئۆلچەم ۋە ئىنسانلارنىڭ تونۇشىدا بىر ئىرقىي قىرغىنچىلىق ئىكەنلىكى، بىراق خىتاي دۇنيانىڭ تۇرغۇزغان بۇ قانۇنىي ئۆلچەملىرىگە داۋاملىق خىلاپلىق قىلامدۇ؟ خىتاي ناتسىستلار گېرمانىيەسىدىن پەرق قىلامدۇ؟ خىتاي ھاكىمىيىتى دېموكراتىك دۆلەتلەرنىڭ شېرىكى بولالامدۇ؟ دېگەن سوئاللارنى قويغان. پەرزەنتلىرىنىڭ ئىز دېرىكىنى قىلىش مەقسىتىدە ئەنقەرەگە پىيادە يۈرۈش قىلىۋاتقان بەش ئۇيغۇر ئانا تۈركىيەنىڭ كوجائەلىگە يېتىپ باردى. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا يۈرگۈزۈۋاتقان ئۇيغۇرلارنىڭ ئائىلىسىنى پارچىلاش، ئۇيغۇر پەرزەنتلىرىنى بالىلار لاگېرلىرىغا سولاپ ئاسسىمىلياتسىيە قىلىش، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ چەت ئەل بىلەن بولغان ئالاقىسىنى چەكلەش قىلمىشىغا قارشى، شۇنداقلا 5 يىلدىن بېرى خەۋىرىنى ئالالمىغان پەرزەنتلىرىنىڭ دەۋاسىنى خەلقئارا جەمئىيەتكە كۈن تەرتىپكە كەلتۈرۈش مەقسىتىدە بىر تۈركۈم ئۇيغۇر ئانىلار 8-مارت كۈنى ئەنقەرەگە قاراپ پىيادە يولغا چىققان. نۆۋەتتە ئۇلار تۈركىيەنىڭ كوجائەلى تەۋەلىكىدە سەپىرىنى جاپالىق داۋاملاشتۇرماقتا. خىتاي تاراتقۇلىرى ئىجتىمائىي تاراتقۇلاردىن پايدىلىنىپ، ئوتتۇرا ئاسىيادىكى تۈرك جۇمھۇرىيەتلىرى خىتاينىڭ بىر قىسمى دېگەن قاراشنى تارقىتىشقا باشلىدى. ئىجتىمائىي تاراتقۇلاردا تارقالغان سىنئالغۇ كۆرۈنۈشىدە، ئوتتۇرا ئاسىيادىكى قازاقىستان، ئۆزبېكىستان ۋە قىرغىزىستان قاتارلىق بەش تۈركىيە جۇمھۇرىيىتى ئاساسەن ئۇيغۇر تىلىدا سۆزلەيدۇ. ئۇيغۇرچە سۆزلەيدىغانلار بۇ دۆلەتلەردە قىيىنچىلىققا ئۇچرىمايدۇ. چۈنكى بۇ بەش دۆلەت تاڭ، يۈەن ۋە چىڭ سۇلالىسى دەۋرىدە خىتاي زېمىنىنىڭ بىر قىسمى ئىدى دېيىلگەن ۋە خىتاي شائىرى لى بەينىڭ قىرغىزىستاندا تۇغۇلغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. ئىلگىرى خىتاي تاراتقۇلىرى قازاقىستان نېمىشقا خىتاي چوڭ قۇرۇقلۇقىغا قايتىپ كەلمەيدۇ دېگەن ماۋزۇلاردا ماقالە ئېلان قىلىپ، خىتاي كومپارتىيەسىنىڭ تۈركلەرگە قاراتقان يامان غەرەزلىرىنى ئاشكارىلىغانىدى. قازاقىستان ھۆكۈمىتى خىتاينىڭ قازاقىستاندا تۇرۇشلۇق باش ئەلچىسىنى چاقىرتقاندىن كېيىن بۇ ماقالە ئۆچۈرۈلگەن. كۆزەتكۈچىلەر خىتاينىڭ 1949-يىلى شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلغاندىن كېيىن كۆزىتىنى ئوتتۇرا ئاسىياغا تىككەنلىكىنى ۋە بۇ دۆلەتلەرنىڭ خىتايدىن تېخىمۇ ئېھتىيات قىلىشى كېرەكلىكىنى ئېيتتى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېن ۋە دۆلەت مۇداپىئە مىنىستىرى لويد ئوستىن ياپونىيەنىڭ پايتەختى توكيوغا كەلدى. بۇ ئۇلارنىڭ چەت ئەلدىكى تۇنجى زىيارىتىنىڭ يىراق شەرقتىكى ئامېرىكا ئىتتىپاقداشلىرى بىلەن بولغان ھەمكارلىقىنى تەرەققىي قىلدۇرۇشتىكى تۇنجى بېكىتى. بايدېن ھۆكۈمىتىنىڭ يۇقىرى دەرىجىلىك دىپلوماتى ۋە مۇداپىئە ئەمەلدارلىرى ياپونىيەدىن كېيىن كورېيەدە زىيارەتتە بولىدۇ. بۇ زىيارەتنىڭ مەقسىتى رايوندىكى ئىتتىپاقداشلىرى بىلەن تەسىر دائىرىسىنى ئاشۇرۇۋاتقان خىتاي ۋە سۈكۈتتە تۇرغان شىمالىي كورېيەگە قارشى ھەمكارلىقنى كۈچەيتىش. بلىنكېن بىلەن ئوستىن چارشەنبە كۈنى كورېيەنىڭ پايتەختى سېئۇلغا قاراپ يولغا چىقىشتىن بۇرۇن، ياپونىيە تاشقى ئىشلار مىنىستىرى توشىمىسو موتېگى ۋە دۆلەت مۇداپىئە مىنىستىرى نوبۇ كىشى بىلەن كۆرۈشىدۇ. ئىككى مىنىستىرنىڭ يىراق شەرق زىيارىتى ئامېرىكا، ياپونىيە، ئاۋسترالىيە ۋە ھىندىستاندىن تەركىب تاپقان تۆت دۆلەت مېخانىزمىنىڭ تۇنجى قېتىملىق باشلىقلار يىغىنىدىن كېيىن باشلاندى. ستوكھولم تىنچلىق تەتقىقات ئورنىنىڭ دوكلاتىدا ئېيتىلىشىچە، تۈركىيەنىڭ يېقىنقى 5 يىلدا قورال ئىمپورتى ئۇندىن بۇرۇنقى 5 يىلغا قارىغاندا 59% تۆۋەنلىگەن. بۇ ئورگاننىڭ خەۋەر قىلىشىچە، بۇنىڭدىكى ئەڭ مۇھىم سەۋەب تۈركىيە رۇسىيەنىڭ S-400 ھاۋا مۇداپىئە سىستېمىسىنى سېتىۋالغاندىن كېيىن، ئامېرىكا 2019-يىلى F-35 تىپلىق ئايروپىلانلارنى سېتىشنى توختاتقان. شۇنىڭ بىلەن بىرگە، تۈركىيە يەرلىك ئىشلەپچىقىرىشنى ئاشۇرۇپ، تۈركىيەنىڭ قورال ئىمپورتىغا تايىنىشنى ئازايتقان. دوكلاتقا قارىغاندا، يېقىنقى 5 يىلدا دۇنيادىكى ئەڭ چوڭ قورال-ياراغ ئېكسپورت قىلىدىغان ئامېرىكا يەر شارى قورال-ياراغ ئېكسپورتىدىكى ئۈلۈشىنى 75%كە يەتكۈزگەن. ئامېرىكا بىلەن بىللە فرانسىيە ۋە گېرمانىيەنىڭ ئېكسپورتى ئاشقان بولسىمۇ، رۇسىيە ۋە خىتاينىڭ قورال سېتىۋېلىشى تۆۋەنلىگەن. سەئۇدى ئەرەبىستان بىرىنچى ئورۇندىكى قورال سېتىۋالغۇچى دۆلەت ئورنىنى ساقلىغان.